ڪيڏو پڇتائين پيو. دل ۾ هڪڙو ئي خيال هيو، جيڪڏهن ڇت کي ڏاڍو لنبي ڇڏيان ها ته اڄ هي ڏينهن ڏسڻا ڪو نه پون ها. اهو خيال هيو. جنهن جي ڇت ٽپڪي، ان جي دل ۾ اهو خيال آيو. جنهن جي ديوار ڪري پئي، ان جي دل ۾ خيال آيو، جيڪڏهن گاري سان ديوار نه ٺاهيان ها، جيڪڏهن سيمينٽ سان اوساري ڪيان ها، اڄ پنهنجا ٻچڙا وٺي درپدر ڪو نه ٿيان ها. انهي پنهنجي پاڻ کي ملال پيو ڪري، پر جنهن جو گهر ڪري پيو، اهو پنهنجي پاڻ کي ملال پيو ڪري، جيڪڏهن مان، جيڪڏهن مان سرين تي گهر ٺهرايان ها، جيڪڏهن مان سريا وجهي ۽ پيلرن تي گهر ٺهرايان ها، اڄ مون کي ٻچڙا وٺڻي ٻاهر وڃڻو ڪو نه پوي ها. اهي ملال ٿيا يا ڪو نه ٿيا؟ اگر زمين کي بند ڏئي ڇڏيان ها، منهنجو فصل زيان ڪو نه ٿئي ها. اهو ملال ٿيو سڀني کي؟ ٿيو يا ڪو نه ٿيو؟